كنروحوا للجهة. ما والو، ما لا فوضى لا والو، هذه الندوة صحفية ما تخمم والو. والشمس راه الشمس ياك. لا كاين الشمس كاين. شوف كان بغيتو هكا كذا قابلنا المجلس. لا رانا شوية عارف غير. عندنا شوف عندنا مشكل تاع السكنة في الجزائر، عندنا مشكل تاع شوف يا ولد البلاد ديالك يقولوا يقولوا la publicité شيء ما جاتش. ما جاتش. شوف انا كنت السيارة شوية نقول تروح يعني ان شاء الله. Vous mettre sur le trottoir comme un bon citoyen, s'il vous plaît. Non, non, monsieur, vous mettez là-bas. D'accord, alors vous êtes bien là-bas. S'il vous plaît.